سر مومل راڻو. راڻو ڪا رات ويو ڳجهي ڳالهه ڪري، سوڍي ري سرتيون هڏ نه ساهه سري. وڃي مان وري آسائتي آهيان. ڏکين لفظن جي معنيٰ آهي ڳجهي يعني لڪل، ڪجهه اشارو ڏيڻ، جيڪو ان تي لڪڻ رکي ويو هو، ان جي ڳالهه ٿي ڪجي. سوڍيري يعني راڻي کان سوا، سرتيون يعني سهيليون، هڏ يعني هرگز، ساهه سري يعني دم گذري. مان وري شال موٽي اچي، آسائتي يعني آسري واري، اميد واري. معنيٰ آهي ته راڻو رات مون کي ڳجهو اشارو ڏئي ويو آهي. جيڪو راڻو لڪڻ رکي ويو هو کٽ جي پاسي جڏهن آيو هو، ان جي ڳالهه ٿي ڪجي. اي جيڏيون، راڻي کان سوا منهنجي روح رهي نه ٿو سگهي. مون کي اميد آهي ته راڻو وري ڪاڪ تي موٽي ايندو.